سبسکرائب کریں اسلم ساگر یوٹیوب چینل کو اور دبائیں بیل کا آئیکن تاکہ آپ کو روز کی ویڈیو وقت پر ملے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا اپݨا اسلم ساگر، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے میرے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ انعام اللہ نال عرف انعام اللہ عرف ڈھولا، اوندا انٹرویو گھدے سے، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ چلو ݙیہدے ہیں اوندا انٹرویو۔ ہاں، سٹے دا بنانا پئے گا، سٹے کھاندے پئے اڄ۔ مسالہ شسالہ میں وینا تیار کرینا۔ بھنے انہاں کوں چنڳے ریت ہے۔ میرا پرلا ہی۔ ہاں۔ چنڳی ریت ہے بھن انہاں کوں۔ میں وینا پیا مسالہ شسالہ بݨینا۔ نیبو شیبو لینا۔ کون بݨینا؟ سٹے بھنینا پئے۔ ہاں، بھنیندے پئے نا۔ آیا۔ خادم خان، اے سپیشل تیری خاطر ہے ویڈیو۔ اے جوان دا وی اسیں تاں سٹے کھاندے پئے، توں ملک کے کھاندا پئیں، اسیں تاں کھاندے پئے۔ ویڈیو بھیجݨا رہندے، اساں کہ خادم کوں اڄ اسیں ݙکھا لوں۔ آیا۔ ہر ویلے ویڈیو بھیجی کھڑا نا، میں سٹا کھاندا پیا۔ آیا۔ اے ݙیکھ، سئیں اڄ ݙیہدا پئے کے کے جیڑھے سٹے ہن۔ ہاں۔ سٹے دا ماحول بݨیا پیا سارا۔ سارا مسالہ تیار تھیا لاتے۔ ڈھولا! کھاندا ہی ہیں۔ مسالہ تیار ہے۔ جوان کوں پتہ کرو۔ ہاں بھائی، کیا بݨے؟ ݙاڑھی والے نہیں پا بھنیندے کیا؟ آیا۔ ہک بھنو پئے۔ واہ بھائی واہ۔ میرے تاں منہ کولوں پاݨی ہوندا پئے۔ ہک میں نال رکھ ݙے نا، ہک گرم شرم تھیوے پیا۔ اڄ تاں سٹا کھاندے سے۔ ڈھولا پئے، ڈھولے کول اڄ انٹرویو گھناں۔ ہاں۔ سوتر کیا کرݨا ٻیٹھا ہیں؟ اے دا انار بݨینا ٻیٹھا۔ ولا کیا کرݨا ہیں؟ جوس بݨینا، جوس۔ آیا۔ کمی تھئی ودی ہے کیا نمکیات دی؟ نمکیات دی کمی تھئی ودی ہے۔ آیا۔ ذرا ہتھ ہٹا، ہاں۔ صحیح تے لڳدا پئے۔ ہاں، دا مٹھا ماکھی۔ آیا۔ اے، تھکے ودے ہوں۔ ایرے کاں سٹا کیوں نہیں کھادا؟ سٹا نہیں کھادا۔ ہاں۔ داݨے نکلدا۔ داݨے نکلدا نا؟ ہاں۔ آیا۔ ہاں، تو بول۔ اڄ تک کام دی خاطر میں سویرے اٹھا لیمی ہے۔ ہاں۔ میں کہیں کوں آہدا اٹھی ڄلوں کام دے اتے، میں تک سویرے کام دے اٹھا لیمی۔ ہاں۔ توں رتے اکھیں ݙکھالی، میں ولا دروک پیا۔ کیا ہاں؟ نہ پچھیا کر، ہر مہینہ اڳا تھئے، گئے کھم تے پائے ہے تھئے ہکی جاہ تے۔ اچھا۔ ہاں، مٹھ تھی ڳئے۔ آیا۔ اڄ بعد ایسا ہے کہ چھٹی کروں۔ ہاں۔ کݙاں متاں ہاں واندا تھیوے۔ اچھا۔ ہاں۔ ایں خاطر۔ ایں خاطر نہیں میں ڳیا اڄ، ہیں؟ ہاں۔ اچھا، میکوں ہک ٻی ڳالھ تے ݙسا۔ جی۔ میکوں آہدن، اے ہݨ وطن تے ویندے۔ آیا۔ تے تیݙا بھرا ہی آہدے وطن تے آوے۔ آیا۔ تے توں، تیݙا کیا صلاح ہے؟ وطن تے تیکوں کیڑھی کیڑھی سہولیات ݙتی ونڄے تے توں ونڄݨ چاہندا ہیں؟ میکوں ہک نیٹ فری ݙتا ونڄے۔ ہیں؟ نیٹ فری لا ݙتا ونڄے۔ اچھا۔ ولا 24 گھنٹے بجلی ساݙے کولوں دستیاب ہووے۔ بجلی؟ ہاں۔ اچھا۔ ولا اللہ بھلا کرے، فاسٹ چارجر ہووے ساݙے کولوں ہک۔ اچھا۔ ݙتا ونڄے ساکوں۔ اچھا۔ ہاں۔ اللہ بھلا کرے، ولا سائیں ہک ایہو جئی جاہ ہووے جتھاں 24 گھنٹے قدرتی ہوا گھلے کھڑی، ساکوں او ایریا ݙتا ونڄے۔ اچھا۔ ہاں۔ پچھے تساں وطن دے بارے وچ سوچیسوں۔ سوچیندے پئے وے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو۔ تے لہذا ہݨ او آہدن ٻیلی، اے تیکوں مثال طور تے ݙتے ہی ونڄے، توں کیا پچھے چوکھے عرصے دے بعد ویسیں؟ اساں ویسوں 5 سال دے بعد۔ ولا ہی 5 سال دے بعد ویسو؟ ہاں۔ اے کیا وجہ؟ اب سوچݨ تے ٹائم لڳسی، کوئی چنڳے بھلے عرصہ لیسوں، پتہ لڳے کوئی ماحول دا، کوئی دستیاب ہے کائنا، چنڳی طرح تحقیقات کریسوں، 5 سال تاں آپ لڳ ویندن۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ توں کیا کہیں کوں پیغام ݙیوݨ چاہندا ہوویں، اپݨے ملک آلیاں کوں، اپݨے انہیں آلیاں کوں، تے کیا آکھݨ چاہندا ہیں؟ میں آہدا ایہو آکھساں۔ ہاں، او ݙیہدے پئے جوان بادشاہ ݙیہدا پئے۔ اتھائیں ٹھیک ہے۔ اچھا۔ ہاں۔ ایݙے نہ آوے، رل ویسو۔ توں آیا ودیں، او رل ویسن۔ اساں آئے ودیوں، آئے ہیں، سختی چا اے ولا ݙے آئے۔ ہاں۔ ہݨ پچھتیندے پیوں، کیوں آئے ہوں؟ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ یا میرا وزیر اعظم عمران خان کوں پیغام وی چا ݙتا ونڄے، میکوں 5G لوا ݙتی ونڄے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ عثمان بزدار کوں تے کوئی تیݙا پیغام ویسی انشاءاللہ۔ ہاں۔ جیڑھے دوست ݙیہدے پوے انشاءاللہ شیئر کرو۔ تے ایں جوان دا پیغام ونڄے، ایں جوان کوں 5G ݙتا ونڄے تے ملک اندر کتنی سال آئی پئی تاں؟ اتھاں تاں لڳ ڳئے ہیں، اللہ بھلا کرے، 5 سال تھیندے پئے ہن۔ 5 سال تھیندے، اے صرف نیٹ دی وجہ کولوں؟ ہاں، زیادہ اتھاں سہولیات ملدی نہیں کشے۔ اچھا۔ بس اتھاں ہی پئیوں، کیا کروں؟ ساݙی نیٹ بند تھی ڳئی، دوستاں کوں ݙس ٻیلی، ساݙے ویڈیو ݙٹھے ہوسن، کیویں پریشان ہوندا میں۔ ہاں، ساݙے ݙٹھے نے، اساں پریشان تھی ویندے ہیں۔ لمحہ بھر اکھیں مٹھے نے، او چھرکی آ ویندے، نیٹ کائنی۔ ہاں۔ اے دوستو، جو نیٹ اپݨا لوائی پئے۔ انلمیٹڈ ہے، MB شیمبی کائنی۔ آیا۔ ایہو جی جوان کوں ہووے، ایہو جی نہ ہوسی ملک نہیں ہوندا۔ ہاں۔ لگاتار چلے۔ اچھا۔ ہاں۔ علی طول فی شغل۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ ہݨ کم تے سویرے ڄلدے ہی نہیں میں ڄلدا۔ صباحی ڄلسوں۔ صباحی ڄلسیں؟ ہاں۔ اڄ نیندر پوری کائنی کیا؟ اڄ تک حال ہے، خماریاں چڑھیاں پن، تھکے ودے ہوں۔ آیا۔ ہاں۔ آفر کوئی ݙیوے یا ویندا سا کوئی نہ ݙیکھے۔ اچھا۔ ہاں۔ ہݨ آفر تاں بھالے تے پئی۔ ہاں۔ پہلے جو تیکوں ݙیندے ہن، توں نویں نویں۔ اے آفر کنے ݙتی، ݙتی نے؟ اے آفر ݙیسن جݙݨ منجاڑے ویندا کوئی نہ ݙیکھے۔ ہاں۔ اچھا۔ اوہی دفعے ٹکٹ گھم، اوہی دفعے گودا گم ہوسی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہاں۔ اے ہݨ سارے کوں ہݨ ایہو پیغام تیݙا پہنچ ونڄے، ہیں؟ ہاں۔ خادم چلو۔ تاں آفر ݙیندا پیا، توں اپݨے یا۔ اے چھوٹے موڑے، ہاں، اے عمران خان آفر ݙیوے یا عثمان بزدار ݙیوے۔ ہاں۔ تے پچھے کوئی سوچیسوں۔ اچھا۔ جان کوں آوݨ انہاں دی ٹکٹ ملدی پئی۔ او آفراں نا۔ او ساݙے آپ کول پیسہ ڈھیر ہے، اساں گھنوں تاں۔ ہاں۔ پاکستان دا خرچہ ملدا پیا ہے۔ ملے نہ ملے۔ الحمدللہ ساݙے کول ہر شے ڈھیر ہے۔ او خرچہ ہے پیا جوان کولوں۔ جوان عمران خان کوں اے اپیل کریندے، میکوں نیٹ ݙتا ونڄے 5G۔ ہاں۔ تے بجلی میری 24 گھنٹے کھڑی رہ ونڄے۔ ہاں۔ تے لہذا ٻیا کیا ہے؟ فاسٹ چارجر ݙتا ونڄے جوان کوں۔ ہاں۔ اور جگہ اینجھی ݙتی ونڄے جتھاں آب و ہوا تازی اندی ویندی رہ ونڄے۔ ہاں۔ ہک بھلا ٻیا اے ریکویسٹ ہے، ہک سوئمنگ پول ہے، میکوں بݨوا ݙتا ونڄے۔ سوئمنگ پول؟ ہاں۔ ماشاءاللہ، ٹھیک گودا، ٹھیک، ٹھیک۔ اے تیݙا پیغام انشاءاللہ پڄ ویسی۔ اے نہیں سمجھدے۔ ٹھیک ہے دوست، اے تیݙا پیغام پڄ ویسی۔ میں ݙیکھاں دوستیں کوں آہدا پیا، دوستو جیڑھا ݙیکھو پلیز شیئر کرو یار۔ جوان میرے ٻہوں ایہو ہے، مجبور ہے، کوں ݙتا ونڄے۔ سوتر کیا کریندا ٻیٹھا ہیں؟ اے دا انار بݨیندا ٻیٹھاں۔ ولا کیا کریندا ہیں؟ جوس بݨیندا، جوس۔ آیا۔ کمی تھئی ودی ہے کیا نمکیات دی؟ نمکیات دی کمی تھئی ودی ہے۔ آیا۔ ذرا ہتھ ہٹا، ہاں۔ صحیح تے لڳدا پئے۔ ہاں، دا مٹھا ماکھی۔ آیا۔